دوستو توهان جي لاء ٻيو اسان جو خوبصورت هڪڙو مزاحيه خاڪو انڌي جو بڪ جنهن ۾ اسان جا دوست ڪم ڪري رهيا آهن ارشد ساگر، امير رستماڻي، مريد جمالي ته توهان جي زوردار تاڙين ۾ اسان جي ٽيم اچي ٿي انڌي جو بڪ. ڪيترا دفعا توکي چيو اٿم ته جيڏي تيڏي مهل هل ڄام صاحب هل ڄام صاحب ايڏو ميڪ اپ ڇو ٿي پيو اٿئي؟ سامان سامان وري وساري آئي آهين. چڱو ڦاٿو آ تو معاملا مصيبت صفا هتي خبر اٿئي ماحول خراب لڳو پيو آ ۽ تون ئي سو اهڙو ميڪ اپ ٿي پيا آهين. خيال ٿا بيهه. اري ري اوشتي آ توکا فضيلت ڪري ڏسي ڪو ٻيو ٻارن سان بيٺو آ. ديک رها هون ديک رها هون تيرا سترنگي سانڊا فضيلت ڪري. هوڏانهن ڇا ٿي نهارين؟ اتي نهار. ڇا آهي؟ ڇا آهي؟ اچو سامان. ها؟ بلڪل بلڪل يڪسم ريت لئي ڏاڍي موٽرن جي بات ڪرو 2018 لاء. اتي نهار ڇا ٿي نهارين هڪ ڪونه. ها منهنجي پيء جي پيجڻا فضيلت ڪر. نٺا ڳالهه ڀاڳالهه کي ٿا ڪنڌ لڪائن. تون به صفا بي حرمي لڳي پئي. ڪيڏي ڪيڏي مھل مون کي شڪ ٿو ٿئي الائي مون واري ريلوي الائي ڪا ٻي. پوء صفا اڇي ميڻ ٻڌي لڳو پئين ڪو ته ايندي ئي وڃي ته پوء. هاڻ سامان جي پريشاني. سکي! يار ڪو پکي ڏسانس چکي، نه ته ڪونه مڃيندوسين. امان چيو هو ته ڳاڙهي ڪنوار ملندي. واهه جي ها. آهي ڪو سکي جيڪو سدوري جي فلم ڏيکاري. آهي ڪو سکي. انڌا به سدوري جي فلم ٿا ڏسن. آئون به وڃي سلطان جي فلم ٿو ڏسان. آهي ڏي ڏي انڌا. ڏي ڏي اوئي. ڇاهي ري. ٻڌ. ها. منهنجو سامان رهجي ويو آهي. تون ٻه منٽ منهنجي گهر واري وٽ بيهه. پري ڪر سامان اچي ۾ مان ڇا ڪئي. مان ڪونه. ابا سمجهه ٿو ڪر ڳالهه هلي آ. ها. ٿورو. ڪهڙا ڪهڙا. هي ڏس. نه ابا نه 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 هو عزيز صديقي آهي نه. ها. ان مون کي رستو ڏئي ٻڪري ڀرائي وڌئي. انڌن تي اعتبار ئي ڪونهي. نه ابا پري ڪر. اري بابا ته سڀئي عزيز صديقي جهڙا آهن ڇا. ها ڪونهي. اعتبار ڪر. هل ٺيڪ آ تو تي اعتبار آ. هي ڏس. هل تائين ڪتريون گهران تنهنجو اڄ ڏينهن هي ڏس. هاڻ مون کي پڪ ٿي ته انڌو آ. هاڻ ڏس. ها ها هاڻي آهي نرم نرم اچ ها ڏي خبر. هاڻ فضيلت ڪر. فضيلت ڇا ڪهڙي فضيلت ڪيان ري. مان بس سامان کڻي اچان ٿو. کڻي آ کڻي آ. کڻي آ تڪڙو اچ نه اچ نه ڪيو سگهي قادري قلندر حيدر حيدر آيو تماس بک لڳي ته لائي نه ته رن هوئي پرائي واهه جو ڪم ٿي ويو ڏي خبر جوڙي ٻيو ڪو مالو ڪو نه ڀيڙا مون ڇا ساچي ڪر. ڪمياري ڇا پاڻ آندو مون کي سامان. اڙي ڪري مون. ابا. هجي هوئي نه ها. وڏي مهرباني. اڙي سڪ ئي ڀر تي اها جيڪي جي ڪل جي وڏي مهرباني. وڃي ٿي. نڀاڳا توکي چئي ٿي ٻه منٽ هتي سما ڪر. اڙي هل هل ٻارن سان بيٺو هل. ٻار ڏٺو انڌي تي هڳدو ٿا هلن. هل ٽوپ. معلوم ٿئي نه. ڀلا هي ته انڌو آ تون ته انڌي ڪانهين. اڙي پڇيس رن پڇي آ نه پڇيس. تون ٻڌائيس ٻڌائيس. ها مان ٻڌايان ٿي مان انڌي جي آ. بس. مان سولو ٿو ڪريان. نه نه، منهنجي ياري غفار بروهيء سان اڌوڌ ڪنداسين. ها ها، هاڻي ڳالهه ٻڌ، ڀلا اهو پاڻ ڇا ٿي ته اهو ئي ڪيون ٿا. ڪو فنڪار گهرائي ممتاز مولائي. هل ٺيڪ آ. هاڻي فنڪار اچي ويو نه. هلي آ صاحب، هلي آ. اهو اٿئي وڏو حرامي. اچي ويو پيارو خان صوبيدار. صرف ۽ صرف نوٽن جو يار. الله اڪبر. ڇو جو مون به نوٽن تي نوڪري ورتي. پئسا ڏيندو صاحب اهو هن کي ٻڌ. اڙي. ها صاحب. هي ته درگاهه جو فقير آ. نه نه ٺڳ آ پهرين نمبر جو صاحب. الله اڪبر. ها سائين. بابو هيڏي ڏي. هن کان اڳ جي خبر ڪا پوء ڪٿي آ. اڙي پر شرم ڪونه ٿو اچي. وارو ڪر زور سان هڻيس منهنجو انت ٿيو. وارو ڪر. اڙي تون ڪنهن جي آهين؟ سائين هيڏي هٿ نه لا. هٿ نه لا. هٿ نه لا. ڇوڪري تون آهين ڪنهن جي؟ هن جي آهين يا هن جي آهين؟ هن پري جي، انڌي جي. اڙي توکي شرم ڪونه ٿو اچي؟ مان. مس مس وردي لاهي گهر پهتس. ها؟ مس مس گهر وردي لاهي مان گهر پهتس ته اچي دروازو کڙڪئي ها ته مون سان ظلم آ. ها؟ منهنجي رن ڀڄائي ٿا وڃن ها؟ هل هل. ٽائيم کڻي خراب ڪيو. الله سائين اهڙو ڪم ڏسي ڪو به ننڍ ڪونه ڇڏيندو. هاڻي ڳالهه ٻڌ، ٻوچڙن جو آواز ڪچو. ڳالهه ٻڌ، هاڻي تون ته ڄاڻ هن جي هاڻي پوليس وارو ويو جو ايندو ڪونه، پر جي اچي وڃي پوء منهنجي پارت هجي. ڳالهه ٻڌائين سڌي. منهنجي سي اين جي به ڪيڏي مهل ڪرڻ ليڪ ٿي ويندي آهي. منهنجي پراٽو به ٿي آهي نه انهيء ڳالهه تي. هل پاڻ هلون ڀلا. او صاحب مهرباني ڪري خدا کي مڃ ڪجي منهنجي رن مون کي واپس ڏيارا مون سان ناحق. ها هتي وٺي شرم ڪونه ٿو اچي پراين ماڻهن جي انڌي وارو بک آهي. سائين اصل ۾ ڳالهه ائين ئي چيومانس هنيو ته مانس وقت لڳي ته لائي نه ته نه هئي ڀلائي. اڙي هن تي چڙهيو ٿاڻي تي وٺي اچ. ها ها صاحب. ۽ هن کي مان ٿو وٺي وڃان. اهو ڇا ٿو ڪرين؟